السلام عليكم أصدقاء قناة إبحار التعليمية. أهلا ومرحبا بكم من جديد في درس جديد من دروسنا التعليمية. اليوم إن شاء الله سنتعرف على بعض الأخطاء الشائعة التي يقترفها متعلمو اللغة الفرنسية، وأيضا من يتقنون اللغة فهم يقعون في هذه الأخطاء. حصرنا هذه الأخطاء في 15 خطأ سنتحدث عنها اليوم وسنبين الصحيح. لكن قبل البدء أطلب منكم كما العادة دعم قناتنا باشتراك وعمل لايك إذا أعجبكم الفيديو، ولا تبخلوا علينا بتعليقاتكم وتشجيعاتكم وملاحظاتكم. لنبدأ على بركة الله. إذا نبدأ على بركة الله. 15 erreurs en français très courantes، أو 15 خطأ في الفرنسية شائع جدا. نبدأ بالخطأ الأول وهو الخلط بين إلي والسي. إذا سألتكم مثلا هل نقول إلي مون فوازان أو سي مون فوازان، بماذا ستجيبون؟ إذا هناك كثير يخلطون ما بين إلي أو سي، متى نضع إلي ومتى نضع سي. القاعدة تقول après إلي on met un adjectif ou une profession، يعني من بعد إلي دائما كيكون إما adjectif أو profession. les professions هضرنا عليهم في الفيديو السابق. et surtout on ne met jamais les déterminants بحال un, le, mon, ce, etc. ما عمرك دير إلي قبل les déterminants. يعني نقدروا نقولوا il est grand، هنا grand adjectif إذن صحيحة. أو il est pompier هنا pompier c'est une profession يعني صحيح. ولكن نقول أيضا c'est mon ami، إذا هنا عندنا un déterminant mon، لا نقول il est un ami. إذا فهمتوا الفرق ما بين il و c'est. ندوز الخطأ الثاني وهو la quantité أو الكمية. القاعدة تقول après une quantité بحال beaucoup أو un peu أو un kilo، يعني كلمة تدل على la quantité دائما تنديرو de. يعني إذا قلنا beaucoup de la خطأ، أو إذا قلنا un peu du أو un peu des خطأ. دائما من بعد الكلمة التي تدل على la quantité كنديرو de. نعطيكم أمثلة: beaucoup de bruit، un peu de fromage، une cuillère de sel. cuillère هي الملعقة، une cuillère de sel. نمر الآن الخطأ الثالث. نقول مثلا je reviens de la France، وهذا خطأ لأن من بعد les verbes بحال venir revenir أو la rentrée تنديرو de plus pays، يعني pas d'article de plus pays. je reviens de la France هي جملة خاطئة، والصحيح أننا نقول je reviens de France. إذا مفهوم؟ نمر الخطأ الرابع وهو le verbe visiter. خاصنا نعرفو si on a un lieu يعني مكان كنديرو le verbe visiter. مثلا كنقولو je visite une ville أو un monument أو un pays. ولكن إذا كانت عندنا une personne يعني شخص ما كنديروش le verbe visiter، تنعوضوه بال verbe rendre visite. مثال je rends visite ma tante أو je rends visite mon ami أو je rends visite سليم etc. نمر الخطأ الخامس وهو الخلط بين moi aussi و moi non plus. إمتى كنديرو moi aussi، إمتى كنديرو moi non plus. هاد جوج العبارات بجوج إمتى تديرهم si tu as le même avis، يعني لا عندك نفس الرأي مع واحد الشخص، ولكن إمتى تنديرو هادي وإمتى تنديرو الأخرى. إذا فاش تكون عندنا une phrase affirmative تنديرو moi aussi. exemple قال لنا واحد الشخص j'aime ça، أنا غنقول ليه moi aussi. أما إذا كانت عندنا une phrase négative فإحنا تنديرو moi non plus. مثلا إلا قال لي واحد الشخص je n'aime pas ça، إذن باش غنجاوبو إلا كان عندي نفس الرأي غنقول ليه moi non plus، ما نقولش ليه moi aussi، moi non plus. نمر الخطأ السادس وهو عندما نقول مثلا
je vais au coiffeur. إذن je vais au coiffeur هذا خطأ لأن avec le nom d'un professionnel كنديرو chez يعني مع واحد الاسم ديال ان بروفيسيونيل اولا واحد المهنة اولا واحد المهني كنديرو chez. Exemple, je vais chez le coiffeur. Nous allons chez le dentiste. Nous allons chez le dentiste. Par contre, كنقدروا نقولوا je vais au salon de coiffure أو nous allons au cabinet de dentiste. مروا الخطأ السابع الآن. هذا الخطأ الكثير منا كيوقعوا فيه دون أن ينتبهوا ودون أن يدركوا الخطأ، وهو عندما نقول c'est moi qui a. نقول مثلا c'est moi qui a fait ça، وهذا خطأ. الصحيح هو c'est moi qui ai fait ça. إذا مفهوم؟ نمر الآن إلى الخطأ الثامن، وهو الخلط بين aussi autant. aussi و autant عندهم نفس المعنى، يعني أيضا، لكن متى نقول aussi ومتى نقول autant. بالنسبة ل aussi كتكون avec un adjectif ou un adverbe. Exemple, il est aussi grand que toi. عندنا grand adjectif إذا غنديرو aussi. أو il court aussi vite qu'Amine. aussi vite. إذا vite c'est un adverbe. Par contre إمتى تنقولو autant تنقولوها ملي كنكون عندنا un verbe ou un nom. Exemple, il danse autant que toi. أو il y a autant de pâtes dans mon assiette. هنا الأولى عندنا un verbe، الثانية عندنا un nom. مفهوم؟ نمر الآن للخطأ التاسع، c'est la négation avec l'infinitif. مثلا نقول il est important de ne parler pas، وهذا خطأ لأن في la négation تنديرو ne pas عاد le verbe à l'infinitif، والصحيح هو il est important de ne pas parler. إذا كنظن لحد الآن أخطاء مفهومة. نمر الآن للخطأ العاشر، la négation et les articles، وهذه أيضا خطأ اللي كيوقعوا فيه كتير من الناس كنلاحظوها من خلال الكلام ديالهم. مثلا عندما نقول je ne veux pas un vélo، je ne veux pas un vélo، هذا خطأ. لماذا؟ لأن les articles بحال un، une، des، deux، de la كاملين تيتحولوا كيوليو de. إذا الصحيح هو je ne veux pas de vélo. أي article كان عندنا في la phrase affirmative un ولا une ولا deux ولا de la كاملين كيرجعوا في la phrase négative de. مفهوم؟ نمر الآن للخطأ رقم 11. البعض يقول je suis tard. عندما يكون متأخر عن الموعد يقول je suis tard. هذا خطأ. الصحيح هو je suis en retard. je suis en retard. نمر الآن للخطأ رقم 12، وهو merci plus un verbe. مثلا نقول merci pour venir. إذا هذه الجملة خطأ. لماذا؟ لأن ملي تيكون عندنا merci le verbe تنضيفو de. إذا الجملة الصحيحة هي merci de venir. أو مثلا merci d'avoir écrit cette lettre. نمر الخطأ رقم 13 dans le matin. مثلا نقول dans le matin je prends un douche، وهذا خطأ لأن الصحيح هو le matin مباشرة. le matin je prends un douche، يعني dans ما كيناش. أو تنقول مثلا dans le soir je vais sortir avec mes amis. إذن هذا أيضا خطأ. الصحيح هو le soir je vais sortir avec mes amis. par contre نقدروا نقولوا dans la matinée أو لا dans la soirée، هذه صحيحة. إذا جيد. مفهوم؟ نمر الآن للخطأ رقم 14 je suis bien. يعني عندما يسألك شخص عن حالك ويقول لك مثلا comment vas-tu، الأغلب أو بعض الناس يجيبون يقولون je suis bien، وهذا خطأ لأن الصحيح نقول je vais bien. je vais bien. نمر الخطأ رقم 15 وهو الخطأ الأخير. هذا الخطأ اللي شائع جدا وكثيرا ما سمعناه، وهو malgré que. مثلا نقول
malgré que j'ai soif je ne bois pas. إذن هذا خطأ. لماذا؟ لأن مع malgré كنديرو un nom. Malgré plus un nom. Exemple. Malgré le courant il avance dans l'eau. Malgré le courant. يعني مكيناش que. Malgré le courant. Malgré plus un nom. Par contre إلا كان عندنا un verbe تنديرو bien que. Bien que plus le verbe. Exemple. Bien qu'il pleuve je vais sortir. Bien qu'il pleuve je vais sortir. يعني رغم أنها تمطر سوف أخرج. إذا malgré و bien que عندهم نفس المعنى لكن malgré كنديروها مع un nom و bien que كنديروها مع un verbe. إذا نتمنى نكون هاد الأخطاء مفهومة ونتمنى نكون شرحتها بواحد الطريقة سهلة ومفهومة. إذا أصدقائي هادو فقط 15 خطأ من بين مجموعة من الأخطاء الشائعة. نتمنى إلا كانت عندكم شي خطأ توضعوه في التعليق ونتمنى أصدقائي تدعموا قناتنا باشتراك باش نستافدوا وباش نزيدوا القدام وباش نكبروا إن شاء الله العائلة. إلى اللقاء.